۽ ماسي، آئون ۽ ماسات ڪونج پاڻي ڀرڻ لاء وڃون؟ اي امان، ڀلي پاڻي ڀري اچو، اي پر ڪونج کي نه گهني وڃ. ڪو امان، آئون ڪجاڙي لاء نه وڃان. اي ڌيء، اي راڻي مس مس ته تنهن کي اسان جي گهر ڇڏيو آهي، اي وري هو ڪاوڙ ڪبدو. اي نه امان نه، اي راڻي مون کي دل سان موڪل ڏني آهي، او هاڻي ڪاوڙبو ڪونه. ها ماسي، تون فڪر ئي نه ڪر، ادا راڻو ڪو اهڙو ماڻهو ٿوري آهي جو اسان سان ڪاوڙ ڪندو. اي ڌيء سرهي، اي آن جي مرضي، پر ڌيء وڃو ڀلي، اي پر سگهي ورجو. ها ماسي ها. وڃو. اي مون کي ئي ته سڻڻو آهي ته سيٺ جي وهانء منجهه توکي گهور گهڻي جڙي آهي ني. او، گداڙي رات پڇي. اي ان لاء ٿي چوانء ته گهر جو وکر ختم ٿي ويو آهي. اي وڃي ڪو وکر وٺي اچ. اي اهي جيڪي نوٽڙا اٿئي ني مروڙ سڙوڙ، اي اهي پاڻ جي کيسي ۾ نه رک. اي رنا، اڳي مون تو ڪنا لڪايا پئسا جو هاڻي لڪائيندس. اي جبا اٿي وڃ نه، اي وڃي ڪو وکر ٻکر وٺي اچ ته ڪو ساڃڻ ڪريون، بک به لڳي آ، پوء وري چوندين ته ماني اڃا نه پچي آ، بک لڳي. اي هاڻي وڃ وڃ.